بسم اللہ الرحمن الرحیم۔ منقبت بحضور خواجہ خواجگان حضرت خواجہ معین الدین چشتی اور کلام حضرت شاہ نیاز بریلی رحمۃ اللہ علیہ کا۔ خواجہ خواجگان معین الدین، خواجہ خواجگان معین الدین، فخر کون و مکان معین الدین، سر حق را بیان معین الدین، بے نشان را نشان معین الدین، مظہر و جلوہ گاہ نور قدیم، مظہر و جلوہ گاہ نور قدیم، آفتاب جہان معین الدین، مرشد و رہنمائے اہل جہان، مرشد و رہنمائے اہل جہان، ہادی انس و جان معین الدین، عاشقان را دلیل راہ یقین، عاشقان را دلیل راہ یقین، سر راہ گمان معین الدین، خواجہ لا مکان و قدس مقام، آسمان آستاں معین الدین، قرب حق اے نیاز اگر خواہی، قرب حق اے نیاز اگر خواہی، ساز ورد زبان معین الدین، ساز ورد زبان معین الدین، خواجہ خواجگان معین الدین۔